بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کراں تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ گزارش اے ہے کہ سوشل میڈیا یا یوٹیوب، ایندے اتے میں آپ کوں کہیں کہیں ویلے مس فٹ سمجھݨ پیا وینداں۔ بالکل ایویں جیویں سی ڈی موٹر سائیکل دے کاربوریٹر دی جاہ تے ہونڈا 125 دا کاربوریٹر لا کھڑاؤ، یا اوندا ٹائر کھول گھنو تے ہوندی جاہ دے اتے 125 دا ٹائر لا ݙیو، ظاہر ہے او موٹر سائیکل صحیح کائنا چلسی۔ سوشل میڈیا دے اتے ٻہوں سارے ایسے دوست ہن، جنہیں دی ویڈیوز دی ہیڈنگ ݙیکھ کراہیں تے 5 منٹ کھل آندی ہے۔ او ویڈیوز دے وچ جیڑھا جیڑھا کجھ فرمیندن، اوندے اتے مزید کھل آندی ہے۔ ہݨ اے یوٹیوب یا اے سوشل میڈیا ایں لیول تے پہنچ ڳئے کہ ہک تاں خواتین زچگی نہیں ݙکھلیندیاں، مرد حضرات واش روم ویندن تاں انہاں دی مہربانی اے کیمرہ بند چا کریندن، نہ تے ٻیا تاں سارا کجھ ݙکھلیندے کھڑن۔ میں کتھاں ڳیا، میں کہیں کوں ملیاں، اڄ میں کھادا کیا ہے، اڄ میݙے نال گزری کیویں وے، میں کم کینجھے کیتن، سارا کجھ ݙکھیندے ݙسیندے کھڑن۔ تہاݙی ساݙی روز ملاقات ہے، میں ہک کوئی ویڈیو تہاکوں ݙیکھ کراہیں تہاݙے نال ملاقات کر گھناں۔ تہاکوں پتہ ہے ممتاز طارق دی مالی حیثیت کیا ہے؟ تہاکوں پتہ ہے ممتاز طارق کنے کار ہے، موٹر سائیکل چوکھے ون؟ تہاکوں پتہ ہے ممتاز طارق دی چار دیواری دا دروازہ کیݙو ہے، کمرے دی ونڈو کیݙو ہے، یا ایندے گھر دے وچ چوکھے آدمی رہندن، تہاکوں پتہ ہے؟ یا میݙے گھر دے وچ کتنی بندے کیڑھے کیڑھے محکمے وچ ملازم ہن، تہاکوں پتہ کائنی۔ میں کیوں ݙساں؟ اے میݙی ہک پرائیویسی وال ہے، میں جیڑھی اپݨی ذات دے ارد گرد قائم کیتی ہوئی ہے۔ تہاݙا ساݙا تعلق وی ہے، تہاݙی ساݙی روز ملاقات وی ہے، لیکن ہوندا اے ہے کہ ہک لمٹ ہے، اوندے اندر جھانکݨ دی میں کہیں کوں اڄ تک اپرچونیٹی نہیں ݙتی۔ میݙا چینل الحمدللہ چلدا پئے۔ میں ایسے فیم دے اتے لعنت بھیجناں جیڑھا میݙے خاندان کوں ڈسکس کر تے، میکوں ڳالھ مندا کڈھ کراہیں، میکوں برا بھلا آکھ کراہیں حاصل کراں میں۔ اچھا، میں آخر اچ ہک اے ڳالھ کراں کہ انسان کوں بخار کتنا آیا کھڑے، اے ݙیکھݨ واسطے انہیں تھرمامیٹر ایجاد کیتے۔ او جو لاؤ پتہ لڳ ویندے، 101 تے بخار ہے، 102 تے وے یا کتنا ہے۔ تہاݙا فشار خون چیک کرݨ واسطے انہیں ہک آلہ بݨا گھدے، بلڈ پریشر ݙس ݙیندے، او تہاݙا بلڈ پریشر ہائی ہے یا بلڈ پریشر لو ہے۔ انسان دا ظرف کچھݨ دا کیا طریقہ ہوسی، اے کوئی آلہ بݨے ہی ہو جاں۔ اگر آدمی عقل کوں استعمال کر گھنے تاں 5 منٹ پتہ لڳ ویندے، اے بندہ کائیں ہیندا ہے۔ جیڑھے بندے دے پیو کوں، خاندان کوں، دھیریں بھیݨیں کوں پݨیا ہووے بندے، تاں اتھاؤ او مشہوری تھئی ہووے، اوں مشہوری دے اتے لعنت نہیں۔ اچھا، جیڑھا بندہ دعوتاں کھاندا ہووے، دعوت کھواوے کہیں کوں نہ، اللہ دے ناں دی خرید کیتی ہے، ادھ مݨ گوشت دا، تاں ہوندے وچوں آپ پکا کراہیں کھادے نے چا۔ تے چھیواں ݙیہاڑا ہے ویڈیو دے وچ ہر ویلے اوہو سالن ہے۔ اے سی ڳئوں نہ خرید کیتی ہاسے، اے ہوندا سالن ہے۔ او بابا کھادی تے آپ ہے وے، یا اتنی شومنٹ کیتی ہے وے، پتہ نہیں اوندی حیثیت کیا رہ ڳئی اللہ دی نظر ہے تہاݙی اوں خیرات دی۔ کتھائیں ٹول پلازہ دے اتے ڳیا ہوں، اگر پیسے نہیں گھدے تے اے سین ویڈیو لازمی شامل کرݨے۔ کہیں کوں جتی گھن ݙتی ہم، کہیں کوں کپڑا گھن ݙتم، او سین ہی لازمی شامل کرݨے۔ کہیں کوں 10 روپے ݙتے منگݨ والے کوں، اے سین ہی مس نہیں کرݨا، اے وچ پاوݨے۔ اے آلہ انسان دے ظرف کوں ناپݨ دا۔ میں اے آہداں، میں آپ کوں مس فٹ کیوں آکھے، ہیں واسطے کہ ایسے لوگوں دی ویڈیوز 1 گھنٹے دے اندر 15، 15 ہزار ویوز حاصل کیتی پئے ونڄن، تے ساݙے 24 گھنٹے دے بعد وی 300، 400 ویوز کھڑے ہوندن۔ ہیں واسطے احساس تھیندے کہ اساں مس فٹ ہیں سیکٹر دے وچ۔ لیکن سیاݨے آہدن کہ ہار گلاب دے پھلیں دے ہوون، بے شک چھوٹا ہووے لیکن ہوون گلاب دے پھل۔ ساݙے تھوڑے سبسکرائبر ہن، ساݙے تھوڑے ݙیکھݨ والے ہن، ساݙے تھوڑے ویوز ہن، کوئی مسئلہ کائنی۔ اساں ایں مطمئن ہوں کہ اساں چنڳی ڳالھ کریندوں۔ میݙے جیڑھے سبسکرائبر ہن، او ایں مطمئن ہن کہ اساں چنڳی ڳالھ ݙیہدوں یا سݨدوں۔ اللہ میݙے سارے دوستیں بھراویں کوں خیر خیریت نال رکھے تے بے عقل لوگیں کوں عقل ݙیوے اللہ دی ذات۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ ملسوں بشرط زندگی ہک نویں ویڈیو دے وچ کل۔ اللہ دی امان ہووے۔ اللہ حافظ۔